سلام نزيع فيديو تزابو زلهم أبزاني لما عن ترستي إذا لكم متى زلهم استጠቀምናሎም ኤለክትሮኒክስ አውሕትና ብዝቐለለ ገባ ምስ ዝበለፀ ዋጋን ኣበይ ንሸጦም ኣብ 2020 ዝብል እዩ أبزاني إذا لكم متى زلهم ሓሙሽተ ዌብሳይት ኣለዋ እዚኣ ቀዳመይቲ ክንጅምር ኣማዞን ትሬዲንግ እዩ ኣማዞን ከም ትፈልጦ ትዝዓበየ ናይ ኦንላይን ሾፒንግ ንገብረሉ ዓበይ ዌብሳይት እዩ ስለዚህ the same ካ ዝተጠቀምናሎም ንብረታት ወይ ከዓ used ሆኑ ኤሌክትሮኒክስ ዲቫይስስ ካ ኣብ ኣማዞን ክንሸጦም ንኽእል ኢና እዚ ድማ ኣማዞን ትሬዲንግ ይበሃል እቲ ሸጥናዮ ንብረት ዋግኡ ኣድምና ክንሪኦ ንኽእል ኣብቲ ናቶም ዌብሳይት ኣቲና ኣብ ዝቐፅል ከርእየኩም እቲ ክፍሊትና ድማ ኣብ ኣማዞን ጊፍት ካርድ ኣብኡ እዩ ክሬዲት ዝሰዱልና ኣብ ውሽጢ ክልተ መዓልቲ ነቲ ንብረት ምስ ተቐበልዎ ኣብ ውሽጢ ክልተ መዓልቲ ናይ ስራሕ መዓልትታት ድማ ገንዘብና የስክሩልና እቲ ናይ ሺፒንግ ከዓ ነፃ ናይ መጓዓዝያ ክፍሊት ከዓ ይህቡ ባዕሎም ይወስድዎ ወሲዶም ከዓ ሪኦም ከምቲ ዝሃብናዮም እንድሕር ኣሎ ኮይኑ እቲ ዲቫይስና ከዓ በታ ዝተሰማምዕናዮ ዋጋ ናብታ ኣማዞን ጊፍት ካርድ ናባ የስክሩልና እቲ ክሬዲትና ማለት እዩ ከምዚ ኣብዚኣ ንሪኣ ኣብ ጎግል ኣቲና ኣማዞን ትሬዲንግ ኢልና ክንፅሕፍ ኢና ኣብዚኣ መጀመርታ መፃትልና ዘላ ሊንክ ንከፍታ ኢና ከም ትሪእዎ ዘለኹም እዚ ትሬዲንግ ኤንድ ኣፕግሬድ ቱ ኒው ኣማዞን ዲቫይስ ስለዚ ኣብዚ ሸይጥና ኣብኡ ከለና ኣፕግሬድ ክንገብር ንኽእል ኢና ሓዳሽ ቴሌፎን እንድሕር ዳ ወፂኣ ሕጂ ነታ ዝነበረትና ሸይጥና ኣብኡ ከሎ እቲ ገንዘብ ኣብኡ ስለ ዘሎ ወሲኽና ሓድሽ ንገዝእ ከም ትሪእዎ ዘለኹም ሕጂ ሴልፎን ሲልና ኣቲና ኣፕል ንርኢ ኣለና ኣብዚ ስለዚ ከምዚ ዓይነት ቴሌፎን እንድሕር ኣለና ኮይኑ ክሳብ ክንዲ ዝዋጋ ይገዝኡልና ኣብዚ ደየለ እንድሕር ደሊና ከዓ እቲ ንብረትና ኣብዚ ሰርች ኢልና ክንደሊ ንኽእል ካልእ ዓይነት ኣብዚ ዝተጠቕሰ እንድሕር ኣሎ ኮይኑ ከም ተወሳኺ ድማ 10% ከዓ ይጉድሉልና ኣለዉ ሕጂ እዚኣ ዓድ ንሪኣ ዘለና ዋጋና መሊስናስ 10% ከዓ ካብቲ ሓድሽ ንገዝኦ ንብረት ከዓ ዲስካውንት ይህቡና ማለት እዩ ከምኡ ዓይነት ኦፈርስ ከዓ ኣለዎም ስለዚ ኤቭሪ ታይም ቼክ ክንገብሮ ኣለና እዛ ካልአይቲ ንሪኣ ከዓ ኣፕል ትሬዲንግ ስለዚ ኣፕል ከዓ ከምኡ ይገዝኡ እዮም እቲ ገንዘብና ድማ ኣብ ኣፕል ስቶር ጊፍት ካርድ እዮም ዘሰዱልና ኣብ እንድሕር ድኳን እንድሕር ኸይድና ናቶም ኣፕል ስቶር እንድሕር ኸይድና ኣብኡ ከሎ ሽዑ ይህቡና ገንዘብና ኦንላይን እንድሕር ኮይኑ ድማ ካብ 2 ክሳብ 3 ሰሙን ግዜ ይወስድ ናይ ሺፒንግ ንኸፍሎ ሓንቲ ነገር የለን ብነፃ እዩ እዚ ኣፕል ከዓ ናይ ኣይፎን ናቱ ጥራይ ደይኮነ ዝተፈላለዩ ዓይነት ብራንድ ከዓ ይገዝእ እዩ ስለዚ ኣብዚኣ ክንሪኦ ኢና ንሴም ከዓ ኣፕል ትሬዲንግ ወገናትና ንሪኢና ኣፕል ትሬዲንግ እዚኣ ቀዳሚት መፅልና ኣላ ምስ ትሪእዎ ዘለኹም እዚኣ ዌብሳይት ዋጋ ገይሮም ኣለዉ ክሳብ ክንደይ ከም ዝገዝእዎ ናይ ኣይፎን استخدمنا سمارت فونز إلنا نبدأ تلقينا أبل بلاك بيري نوكيا سامسونج سوني استفر على عينت سامسونج عندنا موديل ناتوم لازم استفر على عينت devices يجزء أبل تريد إن ሳልሳይ ንሪኦ ቤስት ባይ ትሬዲንግ እዚ ድማ ናብ ቤስት ባይ ጊፍት ካርድ እዩ ዘሰጋግረልና እቲ ገንዘብና ኣብ ውሽጢ ናይ 10 ናይ ስራሕ መዓልትታት እዩ እንደገና እዚ እውን ናይ ሺፒንግ ንኸፍሎ ሓንቲ ነገር የለን ኣብዚ ከዓ ቴሌፎን ኮምፒውተር ገለ ጥራይ ዘይኮነ ኣብዚ ገፊሕ ኣማራፅታት ኣለና ዝተፈላለዩ ዓይነት ንብረታት ክንሸጠሉ ንኽእል ዌብሳይት እዩ እዚኣ ክንሪና أبدأ مجرد متأثرنا لا كليك نجربنا الذي أتمثل ثلاثة بيست باي تريدينج الذي أستخدمها لنا تليفونات لابتوب كاميرات ناي فيديو جيم سمارت ووتش تدابت زي رهيبنا ون أب سيرش بورات زرعتنا كل
دلنا خلينا ناي تيفي لنا ناي سيلفونز دانا ابل ترداتنا عينت موديلات زركي حمنا لو أنا مسلسل كستيجرنا مريضنا كندي واقع أمزوبنا دعينة موديلة كم عينة كنت تطلع كله على قلتنا تواقعنا رينا نوسد مالته رابعي قتلنا نريا it's worth more than كاله ويب سايتي إذا أم دما كابتيوم زحلفو سلسة زتفلية بمنتايو كاش هبونا يمزيوم تمام زحلفة جيفت كارد يمز سدولنا تجنزبنا سلازي أو أمازون نحط أخوينة جيفت كارد نعود رأينا نتكملوا نتي أمازون أو نجزء نبرة أو ينانو لا كاش هيبو خلنا عبيدك ويكا كيدنا كم زجزونا جيفت نحط زجزو له هينبكا كن نحط the same amount يكون زهوبنا وربقود إلهم كأنا بكاش كن كيرالو نهال منقلتات على كن most of the time كن عفتناتهم ويب سايت زلوا نبراتنا نجزلوا وكاناتهم برودكتنا نجزل زي ما it's worth more فليزا بلوم كن ناي باي بال نابزيلة أو تشيكا كوبنا خوليم سلازي كاش سيك نوصلنا هالينا كاب 7 كلتن ساعة كاب 6 ساعة مش معلتي تنبرتنا مستقبلوها جنزبنا يسدولنا the same ناي shipping نخفلو والحنت نجاريلن عندي حدا كاب 3 ساعة مش معلتات نحدا نوحناها $15 كفيلنا كنا سالتون هالينا المسرح مالتي نابزي حنرينا worth more هلت زي ويب سايتهم جبت تحت آتينا كنبرينا توثقنا يسوع على أبسيط أصلاً بتاعتنا هون نسجل لكم سعيدنا سعيدنا في الوضع إلى دونا نحن تسمع بينا نشوف تسمع بينا والحد كيف قبلنا مجلسين وعادين موقعنا ولا سيف وقت سيف سيف نعملهم شيء زيتي أوريك زلوهم أو تيمو زلو يو أبزاك قتلنا نراها باي باك وورد زي ما شيء تخا باي باك وورد بحالو زيهم كا كفليتهم كا the same cash بنام زيهم PayPal credit deposit ويكا gift card نحط علينا ونكتب gift card ون كيسدولنا يهاليهم ويكا check أب 24 ساعات نبرتك مسفتشوا مستركبوها يسدولنا كمنا كلاتهم إزولنا شيبين نخفلو نجاريلا أبت ليستا زي واتو نبرتون كيسدولهم زي باي باكورد بحالو زي أمام حد زي سمياوي كتاليان جيرو مصدو سمياوي sell smarter and buy better سلازي عبزن تايزة لنا كل شيء نخلناتنا نبات وكا كمو دتتقمنلو سبات كا نجزخا نخلينا يزدهون نباتاتون يشتي مابزين أقام وعنت اللوام سيم كم زي أزولكم كا أو أتيناون ريفابريش زغون تأكيم اللهم زنا بلا سبون نجزن خدنا زي مشروع مثلهم هجنا آيفون يناي تليفون آيفون 7 $769 يشتروا له بزي ስለዚህ زي باي باكورد كمون تكمل أنا هل تتكمل يوزر نبرتنا نشيط كمون نجزء لنا ما نجزء أجيك عبزين زي نجربكم نعم تواتعكم واقع وداديركم gift card ديزر لكم check ديزر لكم cash ديزر لكم مريتكم عبزين check بابا تقولوا تسفع قبر زي حاجات تتكون يعني لي